ایویں کریندے پن۔ حالانکہ ایجھی ڳالھ کائنی ہوندی۔ ہݨ اے ایں بندے کوں اساں ݙسائے، اگر اے مزید ویندا تاں شاید ایندی گردن ترٹ تے تلے آن پمدی، جیڑھا اے پھسیے۔ او آکھے یار میری ویڈیو نہ بݨا، بس صرف ایہو سبق دے طور تے ویڈیو یا شیئر کر کہ احتیاط رکھیا کرو۔ اے ہݨ ویڈیو وچ نہیں سی بݨاوݨ دی، ایندے نال ٻال ہن، او بچ ڳئے نس، اے آپ بچ ڳئے تے ہݨ ہک پاسے تھی ڳئے۔ باقی چلو اے ویڈیو تے بݨاؤں، اے صرف ویڈیو ہی واسطے بݨدی پئی ہے، سبق ہے، سبق، اے سبق دے طور تے ہے جو بھئی اے واقعی روڈ دے اتے ایویں روزانہ حادثہ روزانہ تھیندے پئے۔ اے ݙیکھو، ساری شال وچ آ ڳئی ہے تے ایندی زندگی بچ ڳئی ہے، شکر کرے۔ اے ہݨ اے ٹرالے دے پچھوں وڑے ویندن۔ اڳوں بریک مار تے ول کیا تھیسے؟ ݙیکھ نہیں سپیڈاں۔ ونڄو سئیں ونڄو۔ چینل کوں سبسکرائب کر ݙتے وے؟ اچھا، اے ہݨ شال وچ آئی پئی موٹر سائیکل تے۔ اگر اے عورتاں ٻیٹھے ہون نا، انہیں کوں آکھو جو اماں کپڑا سنبھال ٻاہو، تاں او موٹر سائیکل والے ناراض تھیندن کہ سارے عورتاں کوں شاید ݙیکھ تے آہدن پن۔ حالانکہ اے چیز کائنی ہوندی، ہر ڳالھ نیگیٹو نہیں ہوندی۔ ہر انسان دھیری بھیݨیں آلے، لیکن اگر کوئی تہاکوں آکھے تاں احتیاط رکھو، بھئی پچھوں کپڑا واقعی ایویں حقیقت ہوندی ہے۔ جیڑھے بندے کوں آکھو کہ بھئی اے اماں یا بھیݨ ہے، باجی، تہاݙا کپڑا وچ امدن، تاں او اڳلے ناراض تھیندن کہ سارے عورتاں کوں ݙیکھ تے۔